خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان مەجبۇرىي تۇغۇت چەكلەش سىياسىتى بارغانسېرى كۆپ تاراتقۇلارنىڭ دىققىتىنى تارتىپ، يېڭى تەپسىلاتلار ئوتتۇرىغا چىقماقتا. 4-فېۋرال غەربىي ياپونىيە خەۋەر تورىدا ئېلان قىلىنغان بىر خەۋەردە، خىتاينىڭ ئۇيغۇر ئاياللىرىغا قاراتقان مەجبۇرىي بالا چۈشۈرۈش سىياسىتى توغرىسىدا بەزى تەپسىلاتلار ئوتتۇرىغا قويۇلغان. خەۋەردە ئېيتىلىشىچە، خىتاي شەرقىي تۈركىستاندا تۇغۇت چەكلەش ئۈچۈن ھەر خىل باھانىلەرنى ئويدۇرۇپ چىقارغان ۋە بۇ رايوندا مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش سىياسىتى يۈرگۈزگەن. ياپون مەتبۇئاتلىرىغا ئاشكارىلانغان ھۆججەتلەردە كۆرسىتىلىشىچە، 2014-يىلدىن 2018-يىلغىچە بولغان ئارىلىقتا خىتاي شەرقىي تۈركىستاندىكى ھامىلىدارلىقتىن ساقلىنىش سىياسىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە 100 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر ئاياللىرىنى بالا چۈشۈرۈشكە، 1 مىليون 385 مىڭ ئۇيغۇر ئايالغا تۇغۇتتىن چەكلەش ئەسۋابى تاقاشقا بۇيرۇغان. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى ۋە تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرى 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقىنىڭ 24 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بېلگىيەنىڭ پايتەختى بريۇسسېلدىكى ئالبېرتىن مەيدانىغا يىغىلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. تەخمىنەن 100 ئادەم قاتناشقان نامايىشتا ئۇيغۇرلارغا ئەركىنلىك، ئىرقىي قىرغىنچىلىقنى توختات، جازا لاگېرلىرى تاقالسۇن دېگەن شوئارلار يېزىلغان لوزۇنكىلار كۆتۈرۈلدى. يەنە بىر تەرەپتىن، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلەشمىسى 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقى مۇناسىۋىتى بىلەن ئىستانبۇلدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. يىغىنغا تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بىر قىسىم ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى، شۇنداقلا ئىلكە خەۋەر ئاگېنتلىقى، ئاكى تېلېۋىزىيەسى ۋە ئامېرىكا ئاۋازى قاتارلىق تاراتقۇلارنىڭ مۇخبىرلىرى قاتناشتى. ئۇنىڭدىن باشقا، دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلىرىدە 1997-يىلى 5-فېۋرال شەرقىي تۈركىستاننىڭ غۇلجا شەھىرىدە يۈز بەرگەن قىرغىنچىلىقنى خاتىرىلەش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. كانادادا نۇرغۇن پارلامېنت ئەزاسى، كانادا فېدېراتسىيە پارلامېنتى تارماق كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ۋە بلوك كوبېكوا پارلامېنتىنىڭ ئەزاسى ئالكىس تەييارلىغان بىرلەشمە خەتكە ئىمزا قويدى. خەتتە بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان ئولىمپىك مۇسابىقىسىگە قاتنىشىشنىڭ ئۆز خەلقىگە ۋە ئىنسانىيەتكە قارشى ئەڭ يامان جىنايەتلەرنى سادىر قىلغان بىر ھۆكۈمەت ئۆز مەنپەئەتى ۋە ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن ئۆتكۈزگەن بىر پائالىيەتكە قاتناشقانلىق بولىدىغانلىقىنى تەكىتلىگەن. خەتتە ئولىمپىك مۇسابىقىسىنى بايقۇت قىلىشنىڭ تەنھەرىكەتچىلەرنىڭ تىرىشچانلىقىغا ئۇۋال قىلغانلىق بولىدىغانلىقىنى، شۇنىڭ ئۈچۈن باشقا بىر دۆلەتتە ئۆتكۈزۈش كېرەكلىكى تىلغا ئېلىنىپ مۇنداق دېيىلگەن: ئىشىنىمىزكى، ئەگەر خىتاي ھۆكۈمىتى ئىرقىي قىرغىنچىلىق ھەرىكىتىنى داۋاملاشتۇرسا، خەلقئارا ئولىمپىك كومىتېتىدىن بۇ ھەرىكەتنى يۆتكەشنى تەلەپ قىلىدىغان پەيت كەلدى. كانادا فېدېراتسىيە پارلامېنتىنىڭ خەلقئارا كىشىلىك ھوقۇق تارماق كومىتېتى 2020-يىلى ئۆكتەبىردە خىتاينىڭ جازا لاگېرلىرى، كەڭ كۆلەملىك قولغا ئېلىش، مەجبۇرىي ئەمگەك ۋە مەجبۇرىي تۇغماسلىق قاتارلىق تەدبىرلەرنى ئۆز ئىچىگە ئالغان باستۇرۇش قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتكەنىدى. ئەنگلىيەنىڭ مۇخبىر سىياقىغا كىرىۋالغان ئۈچ نەپەر خىتاي جاسۇسىنى ئوتتۇرىغا چىقىرىپ، ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا قوغلاپ چىقارغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. ھۆكۈمەت مەنبەلىرىنى ئاساس قىلغان تېلېگراف گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئىسمى ئاشكارىلانمىغان ئۈچ كىشى يېقىنقى 12 ئاي ئىچىدە مۇخبىرلىق ۋىزىسى ئېلىپ ئەنگلىيەگە كەلگەن. ئىگىلىنىشىچە، ئوخشاش بولمىغان ئۈچ مېدىيا ئورگىنىدا ئىشلەيدىغانلىقىنى ئېيتقان بۇ كىشىلەر خىتاي دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقىنىڭ چەت ئەل ئاخبارات ئىشلىرىغا مەسئۇل ئەزالىرى ئىكەن. جاسۇسلار ئەنگلىيەنىڭ دۆلەت ئىچى ئاخبارات مۇلازىمىتى تەرىپىدىن ھەقىقىي كىملىكى ئاشكارىلانغاندىن كېيىن قوغلانغان. ئەنگلىيە ئاخبارات ئىقتىسادىي تەپتىش شىركىتى تۈنۈگۈن خىتاي يەر شارى تېلېۋىزىيە تورىنىڭ بۇ دۆلەتتىكى ئىنگلىز تىلىدا تارقىتىش ئىجازەتنامىسىنى بىكار قىلغانىدى. ياپونىيە شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشلىق سېنكاكۇ ئارىلىنىڭ ئەتراپىدىكى دېڭىز تەۋەلىكىگە كىرگەن خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتىغا ئىنكاس قايتۇردى. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بىر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى تۈنۈگۈن خىتايغا تەۋە ئىككى پاراخوتنىڭ ياپونىيەنىڭ دېڭىز تەۋەلىكىگە كىرگەنلىكىگە نارازىلىق بىلدۈرگەنلىكىنى ئېيتتى. مەزكۇر ئەمەلدار خىتاينىڭ خەلقئارا قانۇنلارغا خىلاپ بۇ قىلمىشىنىڭ قوبۇل قىلغۇسىز ئىكەنلىكىنى ئېيتقان.